الو الو. الصلاة السلام عليكم يا جنوبيين. تعالين عندي اقول لكم حاجة. انا اخوك جنوبي، I'm son of Upper Nile, Jonglei State. My name is Jacob Nante from Lou Nuer. يا اخوانا، انتوا كجنوبيين، نحن نوير ما عندنا مشكلة مع زول، ونحن ما دايرين نكون عندنا مشكلة مع أي زول في الدنيا ده، لكن انت لو عايزنا تلقانا. جنوب ما حق لو نوير براهم، حق لو نوير، حق فانجاك، حق بنتيو، حق شلوك، حق دينكا. اي قبل جنوب عنده حق في الجنوب ده، ده الجنوب ده حقه. يا جماعة، في سؤال بطرح نفسه. طيب، زمان في الزمن بتاع التحرير قبل دي كله مش عنينا اتقاتلوا في صفوف الحركة الشعبية، لكن في النهاية في بعض الناس بيقول إنه ما في ناس شاركوا، قالوا يا شارك. okay، حتى وفيات in their record is there، لكن ما بورو لأن تهميش جاي فوق. يا جماعة، يا جنوبيين، نحن داير بعض. أنا داير شلوك، داير شلكاوي، داير أنيوكاوي، داير باريو، داير دكا، أي زول في جيران دايرو عشان نعيش معه في بلد. لا، البلد ما بيجي براي. لو أنا لو قعدت بلد براي ده، والله أنا بيجي برا البلد، بلد باكلني وبحرقني. يا جماعة، بلد ده ناس إننا نشوف لا نقبل بعضنا، لأن ربنا لما خلقنا في الأرض نعمل شنو؟ نعيشوا، لكن الحل إنه يكون في سلام بيننا كجنوبيين. لكن شوف، طبعا المشكلة إنه أخونا بفكر بطريقة غلط شديد. انت لو ما دار اخوانك هتدفع ثمن، وما تلوم اي زول. لا، شنو؟ طبعا انت لو ما دار اخوك، يا اخي ادوك سلطة 50 سنة، 55 سنة، انت لسه تقول انا بستعمل 100 سنة قدام. ما الله، الله ده ضدك انت. الله ده هيدمرك، وانت في جنوب السودان هتكون ما هتكون قاعد اصلا، انت مدمر جنوب السودان. في ناس سياسيين بيقولوا رياك مشار، رياك مشار ما مشكلة، رياك مشار solution. رياك مشار always there peace. بيقول النوير ما تقال الناس ديل، والناس بقتلوا الناس. نحن النوير ظهر نحن زي لما رياك مشار، قلنا رياك مشار ده راجل سجمان، لكن لا، هو ده سلام في جنوب السودان، جنوب يجي سوا، وانتوا ما فهمتوا الكلام ده. فيا اخواني، انت اي زول بدفع ثمن بتاع اخطاء بتاعه. What you did, you be pay for the consequences. انت تلقى النتائج بتاعه، لانه الجنوب ده حق اي زول. نحن ما ممكن نحن اقوى قبيله، ما ممكن نقول يا اخي نحن عندنا عدد كبير ونحن اقوى قبيله في الجنوب، نابي الجنوبيين. no، ربما بقبل الكلام ده. نحن الكلام ده ما عندنا. ما ممكن نحمي الجنوبيين عشان نحن قبيلة أقوى قبيلة ولا عندنا عدد كفاية. no. أخوانا صغار الجنوبيين زي شلوك، أنيواك، لتوكا، قبائل صغار في الجنوب ده، لو أهملناهم ليه؟ ما ممكن نهمشهم، لأن دول أخوانا. we need them in South Sudan and we need to be in touch with them. نوير ما بنعمل ناس بمعنى البطال، لكن كايلو لا يعلم. لكن انتوا قبائل صغار ما عندي مشكلة. انتوا في عنيانيا يتعامل مع توماس سيريلو غايب المثقف، رئيس الجمهورية المرتقب. هسه عندنا شيء جمهورية جنوب السودان، توماس سيريلو رئيس في جنوب السودان. توماس سيريلو رئيس في جنوب بثقافته وتعليمه والثقافة العسكرية انه secondly ده to وإن النير ده to ده and توماس سيريلو النير ما نريد تاني زي مش ممكن يجي يدو somewhere، لأن لو وقع في الشيطان، الشيطان ما بخليه. فالكلام ده نحن نتحالفه. أنا بقول لجنرال ورئيس المرتقب في جنوب السودان دستور، مبروك مع تحالفك مع ايو. جنوب السودان يتحد ضد المتحدين في جنوب السودان. برو عليكم توم شيلو، welcome سيد الرئيس المنتخب. نحن اول حاجه نحن نمشي للأقاليم قبل وضع لو كو هنقسموه، يعني less than one year جنوب هنسلموه تسليم تسليم عسكريا. نقعد نحن اول حاجه نمشي للأقاليم، ده كله يمشي بحر الغزال. We have to build a new South Sudan. Constitution ده has to be destroyed. لأن دستور الإنسان دستور ما شغال، دستور بلد، دستور بتاع قبيلة كتبوا ضد أفراد، دستور ما شغال. طبعا شلة ضد coalition guys، يا رؤساء بتاعنا، نحن أمشوا قدام ونحن معكم. السلام عليكم ورحمة الله.